dugdugladii baanu soo raacnay markaan dhexda marayno ayuu wuxuu igu yidhi imaam saciid goortan bartay ma garanaysaa dugdugladii caynka loo kaxeeyo markaasaa yi maya suri 3 months ago saar yaa ku bara suri I learned from YouTube. markaasaan yidhi markaad imikaad ii sheegaysa meelaan ka noqda melihii markaa moogta saasaan ku imarta ilaahay subxaana wa tacaala ninkaha loo duceeyo ilaahay ha u barakeeyo juhuudkiisa waa nin wanaagsan oo mujtahida oo daacada oo cibaadada iyo dacwadaba u go-ay oo waddankiisii ka yimi ingiriisa ka yimi siduu afrika dacwadda ugu fidiyo amrun cajiib amrun cajiib وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم إنكم وين وحن يرو بين أين هيك سنين وحق سيد أردنا أصلا وحن أركي دعوة إن اللغبة هي هاي أفريكا أو أفريقيا سو هاجر في سبيل الله مركن بحدا سو سعودي حقيقة وان يرى فكري حنكف فكري مركب محين ومدك وهاجاتين كران بما نصلح بهذه الأمة ولما أمضى الصوماليين بما نصلح عينك وعادتنا مريا كلمة دين المنطق بإذن الله سبحانه وتعالى وحكص الإسلام الساعة عن كيبين أمدن أهجاجنا عناصر أفضل بمركة أي أن يدى مصو قبطي إلهي نوح الرجين يعيني وعاوي أولا يا عباد الله هرت أكسونادا إن أمدين أمة الإسلام أي أعداء فربنا أي لا بها عدو بين لا بها أن سحنين أو أن نصنين أو أن دالين أو أن أهين إبليس يجنود أو أن أهين أو قرى مبتدعين يا أهل الضلال لكن أعداء بين لين من الجن والإنس إسكاشري إسأورسري is garab taagan is cudud is siinaya lahaad aan iyo xoolo isu xisteeynin hadafkeeduna hadafkooduna uu yahay sida ummadan loo baabi'iya nebigu sallallahu calayhi wasallam waa kii xadiidkii sheegay yuushak an tadaaca calaykum alumam waxaa soo dhowaatay uuri nebigu sallallahu calayhi wasallam inay ummaduhu isu kinyeedhaan warkaalaya khayr baanu aragne war soo yaaca ay isku yeedhaan alumam nebigu ma odhan waa ummad qura laakiin alumam buu yidhi nations aqwaam quruumo waxa kale uu nebigu sala allahu calayhi wasalam kama tadaca alakalatu calaa qasr sida dadka cuntada cunaya ay cuntada isugu casuumaan ay isugu yeedhaan bay idinka laisku kiniyeeliya buu nebigu sala allahu calayhi wasalam وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى سبحان الله من باقي روضي مركا صحابيا من باقي روضي يقول تالله تالله ما أمد ديدي أي سلاء يقول عيسى فقال أو من قلة يومئذ يا رسول الله رسولك إله يوم ما ردت أسئل أنه قلت عيسى وسيدا إنه نرى بالأقصرني ee aan roon naxariisanaynin waayo alakala iyo qasca markaad isu eegtid waa saxan bariisa saxan kaa bariis iskama kaan celi karo iskama kaan difaaci karo kuma diidi karo marka ninka saxaabi wuxuu uhi yaa rasuul awa min qilatin yowmayn wamiyanun yaraana madad yar baanu nahay madad naxaad yar baanu nahay madad xoolo yar baanu nahay madad cadad yar baanu nahay وحول النبي صلى الله عليه وسلم بل انتم كثير ولكنكم وثاء كغثائس بلا معنى تقول لنا بركين وح قيمة الذي المجد وح كفر اذا قيمة مجد وحيكون تسس مركا انو نبي انو شيء يؤمن اعداء انو لنا اعداء الاسلام الى فربدينه الى النوت الشريان ina in loo qayilo soomaalidu waxay dhahdaan waa ninka inuu qayilo marka doonaya miyir kala daadiyaan isagii xoolihiisa waa inuu qayilo ninka rarta yacni inuu fariisano jilibka ha loo laabo
meel ha loo fadhiisto ha loo fakiro ummaddan qofka maxaynu ku samaynaa ummaddu ummad aynoo qayilay maxaynu kaga baxnaa marka afar baa anigu arkaa walilaahi biidni illaahi subxaanahu watacaala ko afartan maxaa ugu horeynaya waxa ugu horeynaya altakhtiit asaliim inaynu inagu fikrad iyo balaan iyo caqli sax aynu la nimaadno maaha inaynu rajayno oo aynu ilaahay natamanna cala allahi alamaani inaynu nidhaahno ilaahay baa ummaddan u maqan ilaahayna wuxuu kugu yidhi qur'aankiisa ina allaha laa yugayiru maa biqowm xataa yugayiru ilaahay cid uma maqnaan ayuu isu maqnayn walaysa cala allaahi bicasiis inuu xaalkeenna bedelo laakiin lilaahi sunna ilaahay sunnad buu samaystay ilaahay sunnad buu samaystay ilaahay wuxuu kari karayaa inuu ummadahan gaalada oo dhan inuu aayad ka soo dejiyo min assamaa fadallat acnaaquhum laha khaadi laakiin ugu mutarajilin caynka innasha nunazil calayhim sama oray ilaahay subxaanahu wa tacaala min assamaai aaya لكن وحي لي إن الله لا يغير ما بقوم حتى يغير ما بأنفسهم مركا عيدكم مقاني ما تشرتوا هلا قبل مركا تخطيط سليما ور مشكلة دين أي نكتشر حالة دين أي نكتشر situation كان إن هايستا condition كان إن هايستا عبودية دين يذل من مدى إن الدل صار سلامين وغبحنا وإن نوفر سنة وين أهل العقل والحد والحكمة إن يمادا إلى ذا ورسل بين وقبحنا ويلات با إنها هايستا عرورتين قد كصو صعدو صوها القمة يو والدين شغا ميلو لن تقبع وحا استرادا سعيد وحبود الكح استيايا باصابور كي وينابو تيبان دا قشدي وارنطي وان هايستا كو قوستا وان هايستا لكن وان صو صعدانا وهي أفريكا the future ani li wa rabo arurta dhalinyarada ee qurbaha joogta boqolkiiba saddex afar iyo labaatanba diinta ka baxa boqolkiiba afar iyo labaatan mahaajiraan boqolkiiba afar iyo labaatan gaalo ma layso gaangister ma laayaan iyagu isma laayaan cadow labaad ma laayo boqolkiiba afar iyo labaatan diintay ka baxaan waa dadka muslimiinta qurbaha jooga yaa ugu horeeya number one kuwa ayu waa ciraanta soomaalidu number threegaynu galnay shacabka soomaalida soo qaxayo ogsoonaada caruurtan annagu aanu qurbaha geynay aanu isnidi gaajo iyo cilmi darro iyo taan darro iyo xoolo darro intaba kala baxsadoo gaal u geeya oo cilmi ha soo cabbaan oo ha soo qaataan oo ummadooda ha anfacaan gaalaa u ruusatay boqolkiiba saddex afar iyo labaatan baa gaalooba boqolkiiba inta dadka reer yugaande ee jooga yugaande ee soomaalida ee jooga halkan hadday la dhahdo boqolkiiba afar iyo labaatan baa ka gaalooba de waa quruma dhan kanada haddaanu ku joogno boqol kun oo soomaaliyeed oo boqolkaatun afar iyo boqolkiiba afar iyo labaatan ay naga gaaloobaan waxaa naga gaaloobay afar iyo labaatan kun oo idmada soomaaliyeed ma nambar yar baa maha nambar yar marka nuqaxaynay fikrad iyo takhdiid lamaanu iman kumaanu tegin waanu qaxnay sidaynu uga kacno dulliga iyo dulliga waxaynu u baahannay inaynu la nimaadno taxqiiq dariiq aynu jeexano oo aynu qeexno taasina waxay u baahan tahay caqli iyo xikmad markaynu la nimaadno aynu isweydiino takhdiidkan aynu ku socono muxuu ku salaysan yahy wuxuu ku salaysan yahay alcilmu bilwaaqic waa kow العلم بالواقع وإن الريالة تيجا الريالة تيجا
واقعة وين تكون قياسة وحوى الماء. العلم بالواقع. من مصر يا حسن البنا لورنشري وحورنشري أحلام أمس حقيقة اليوم وأحلام اليوم حقيقة الغد. أورنجلي أحلام أمس حقيقة اليوم، يعني همكي يهمني يا أهداف الشرط اللي قفكر يا ما أنت مكن والله همي يورورك يكفر فكرها إنه ما أنت حمبارسنا بريت لقنا ولانا، يعني أجيالك الصوص صعدة قرومها الصوص صعدة عروتين يريها كن تاج تاجا أيها فكرة أنه ما أنت أنه كانوا يا رأي أنه كانوا يا هدف كانوا أساسنا يا طريقة أنه سيبنا إنه أيها أيها من هذا القرآن يا وأحلام اليوم حقيقة غد بالمركب ما كمرك إنه طريقة إنه طريقة إنه قيح إنه إنه شيء حلو أي وحن أباهني العلم بالواقع العلم إلهي سبحانه وتعالى بداية سورة الروم وحسود دجيي أيضا صحابة دي أنا حتى قري كرين قران كريني إلى مسلمين ما قران كريني إنو الصحابي أنتو إسلامه إلى هذا أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله أيو أي سو حارتي سو أنا كري أنا كري كريني السلام أيو لا يسود دجي ألف لاميم غلبت الروم وأيوم حلوشي يا صحابة النبي You have to have العلم بالواقع العلم بالواقع عدو باب وإن أبعت حق الله لك إيمان وإن أبعت ضدك أمضى سيد السوسك قلها كعنية وإن أبعت دولتين إمكا شيء قلني على مين قادة لصمالي صمالي على مين تاقن هنيقى واحدة إذا هذا فنلان أنا واحد هذا الصومالي لا أنا جا الصومالي وين بانا هاي أنا جا خاتمة الله إلى هذا أنا جا عينك أتظنون يا عباد الله موحي مرة وح أم لا ينسى إن المسائل كاسي عفوية نسكتها هاي موحي أم لا ينسى إن إلى هذين ضد كان على مدى تاك تاك تيس والرسان يدين رب مجمع ما أنت لبودية موحي أم لا ينسى إن المسرح هذا إنك النوطة هاي كأمة هذا تاهم علينا سان من جابته من جابنا وراه هذين أم علينا الواقع شرعوا في رسالة شرعوا في رسالة نينك حبشجة أم حارجة وينو كفاني كذي صوما برحق ترى هذا كم شو جوا وين رجع وين ما الدنيا رجع صوم مري يدوم في واحدين ما تصدم بعد ترتان دوري صدم بعد ترتان نينك صوما رجعي مرك العاي والحبشجة الحين بالورجل مرك الله يسيو إلا دوني إلا فوقي وقع وقع حار وحبش يلقك حين وينو كفاني جه لكن ما أنت هو دولة كيان له ودولة كوتاليسة ودولة دين أم كرسي لا أنت كرسي لما صاري كرة لا أنت هم نقاطه على مدى أي نقاط ودا صلاني يا على مدى أي نقدر دك ودا تاك تاكني يا ما قاعدا أي نودا شجعني نولي با حدتها شابته وين رطها لي ملبا إن رجتها لي العلم بالواقع إلا يوم مالتي دولتي سياد برعي لعضي إلى يومنا هذا نهيم كتيه بني إسرائيل بين كتر تيه بني إسرائيل بين كتر أفرت صنع موسى ومديسة سيدا ولو وريقي وين كل دونها يصمع هاي نغحري حبك ما يعني حين وحرى حبا فرناك ما قضنا ويمرك إنه فكر إنه العلم بالواقع كم فكر روحه كم فكر إقليم يرى محلية إقليم يرى له كم فكر روح وشحر عن كبر الله عياري بس كان ده بدك شو إنك إنه خطي ليا محي كسر دوليا يعني إلهي سبحانه وتعالى أقلب الناس كمدبو النسيم ورمحان لقصو الدولين محان لقصو ومدنا يا قصينا ورق مصلحة
سو لابد من العلم بالواقع وكل طلبات لابد من تنفيذ الصحيح وحي أن يكون الشيني أي ورقد يقلن كأي مستقر لقناه قري وإن يكونك مانتا أي نفلنا ين أرنم ونك فلنا يا واعي ين أرنم ورنك ماشى كرسى الصوفة يا واعي لكن وحنا دهنا أهداف يتخطيط بين الصمع السنة هل نجحنا أم لا ما أشيف لرأيني وما قادني وحي أين دوني هم سمايا هذه هاتهاي وقفتني أصبوا إن الدارسين يعد دونها هذا نبي صلى الله عليه وسلم نيانو أرانين صحابتي وأنصارتي يمهاجرينتي يأعرابتي يا قريشتي الأوس والخزرج ميان أوران وإن تأمر عليكم عبد حبشي حتى هدون نقض قفك إيدين ماذا حدا إيدينا هدون نقض أدون حبشي وارد قيست أمر كيس سلام يقول النبي صلى الله عليه وسلم يعني وتس الصحابة دي وحي لي أديقوا قريشيا أديقوا مهاجر أو أنصاريا هدو أدون حبشي وكحكمه لقيس وأي مصلحة بقى كتير ترى مصلحة بقى كتير إن إنه ميزانه أو ميزان كنه معيار كينه يقياس كينه قف فور كينه إنه نقضه نين كان هو غير هبل أما نين كان هو ضد كي لا يسي شري أما هو حوي داس ليس من الإسلام بشيء وأي حديث صحيح مسلم واتقرنا الصح نبي صلى عمر بن الخطاب رضي الله عنه مركو نينكي مدح دوها جفرنر كي مكة مركو ويرى المدينة منى ويريد ياد وقت من مكة برمكة يا كأقدم بيا حكمي قال مولى بني فلان مكاسولي ورمي دوارات ما قريش لنا قاني قريش لنا قاني إيه وكجاري التكبر والجبروت إنا أنا يدك اللحج يدك من اللحج كنا مشاعر كما يتجي كنا ميادو بك صلى الله عليه وسلم أنك واحد من أهل الحرم وارم الرقي حجك إلهك قابس أياد أبضون كقتل من قولي مولا كقتل نحوي لمركة نينك وحر يا رسول الله إنه أعلمنا بكتاب الله حفظنا بكتاب الله وأعلمنا بسنة النبي صلى الله عليه وسلم يعني فور بنك لغو قياس معيار بلغو قياس وحانك لنكد ارتبوه لماها قبيل ماها أرك وحوي إنك الدين تينا القرآن كنا أنت أبدا نسقى يقان فرائد كنا أنت أبدا نسقى يقانا سنهنا سقى وقول نقول يقان نبي عمر بن الخطاب وحجي إن الله لا يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخر تصدح أقوام حي أين دون نين إن شاء الله أين كسر قلنا نرد تصدح أقوام حوي لا بد من تضحية لا بد من تضحية وإن أهرا نرشينا في وقتنا في حولنا دينتنا ودكينا سكر ما تشرت وإن تضحية للنماذج وقتنا في حولنا في وحول بأينو هينو وإن ودكينا دينتنا ودكينا أهرا سكر مصر عمس سكر مصر عمس نبي صلى الله عليه وسلم كردو وكتب قم فعند البلد كردو ويكرا تقين سيحنا شيء الراحة ويكرا تقين نبي